اسماعیل خواجہ صاحب، بے یدی شکریہ جو۔ یانگ لہ دی بری متاثرین کُن ایتیونگ اونگسے، بری عوام ایتیونگ اونگسے، یدانگ سی ن٘یا لہ تعاون بیاسپی۔ آپ لوگ کا جو ہے نا تہہ دل سے مشکور ہیں۔ ورنہ دُوک درد اینو ن٘تانگ بلتی قوم انشاءاللہ ہمیشہ ایک دُوک پر رس پن، گوپا نہ ایک یود پن، ن٘تانگ آداب بلتستان ہمیشہ ہر وقت اتفاق و اتحاد کی دُوک پر رس پن جو۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ن٘ی مشونگ ن٘ا اِن ظاہر سوغ یتو یدانگ لا جقمہ نِس دونو ن٘یا سی دیکھہ نہ پروگرام یدانگ ہلتنسیدپا جو، سوشل میڈیا کا بری نو ننگ خسوم بجی لا مے جنسید زیرے۔ ورنہ ن٘ی مشونگ ن٘تی گار ہمسایہ چِک لا دُوک درد ژھرانگ تھونگ نہ دے ہمسایہ می لا ن٘وزِن کُن۔ دی ہمسایہ لا چی سونگفِن یو بدیسے یو تا مید زیربو۔ ن٘دانگ بلتیون٘ی پشاور اِن نہ پنجاب اِن نہ گا ملسی کھہ سیلاب چِک اون نہ ن٘تان٘ی ریلیف کل تنگت، ن٘تان٘ی فنڈ مِنت، دیکھہ نہ ن٘تان٘ی ایجے اکاؤنٹ پینے کل تنگت۔ ورنہ یدانگ سنگ بلتی اِن، ن٘دانگ سنگ بلتی اِن، دیرِنگ دیکھہ بری نو ننگ خسوم بجی لا مے جنسید۔ ورنہ کھون٘ی زندگی نو بیاسپے کھودان٘ی بیاسپا یودپی آمدنی، ہنہ کھیونگفا یودپو گنگمہ، ورنہ دیرِنگ دینگ نو ژھکسے سونگس۔ ورنہ یدانگ تھونگ یودپی دی ننگ بجی ژے خسوم ژے بالکل ژھکسے ختم سونگسے میدپن جو۔ ورنہ دیرِنگ ن٘ئی دوست چِگی ن٘یا لہ سعودی عرب نہ اسپیشلی کھونگ لہ ریلیف چِک کل تنگسیدپا۔ ورنہ دے ریلیف پو ن٘یا دیکھہ کھیونگفِن پا یدانگ لہ سنگ دی ننگ کُن لہ مے جنفون لہ اسپیشل ریلیف لینن یود جو، دین زمن یود، ینگ سعودی عرب یود نہ، ینگ کویت یود نہ، دنیائی گا رگیاسی یود نہ، یدانگ لہ بلتی خسمسے، قوم خسمسے، ککا فونو خسمسے، ن٘تی گرونگ یُول، یُولمی سمی خسمسے، یدانگ دین لہ ہیلپ بیوس، امداد بیوس۔ ورنہ ن٘یا سی یدانگ لہ بہرحال دیکھہ یا مالک کُن یود جو ننگ کُن لہ مے جنفی، ورنہ کھوری فیاق پو معذور سا اِن منگ جو، ورنہ بالکل ننگ پو تباہ سونگسے مید جو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ السلام علیکم۔ یانگ لہ، یا ننگ پو یودپِن، یانگ سا ننگ یودپِن؟ یہ چھ ویڈیو مید پی۔ اچھا، دی پورا پورا زین یود سا اگر تھوک من پو۔ اچھا۔ آ جو بوا چھا تو دے دان لین من جو۔ بالکل جو۔ یا، یہ گھر نام مید پی جو۔ یا، یہ کامو لا چی سونگسے یودپِن؟ کامو لا تا دے سے نو لوگ یو ساتھی کو جو۔ افو جی کھُر لہ تھلتو رِنگ کھُر لہ سون دے بی جِک پی نا یا نت پس یا بارا سار اما لگا ما یری کھُر بی گاما لہ پتہ پی جو شماس مولا۔ ن٘ی مشونگ، ژھلتور فری کھُر لہ سونگسے اتنا لس بیاسے ننگ پو تنگسے ننگ پو دِرِنگ ژھکسے سونگفِن۔ ورنہ ن٘تی خلوص یودپِن بلتی قوم اِن یدانگ، ن٘یا سی گار ملسی کھہ دُکھ درد چی سونگ نہ ن٘یا دیکھہ تھونمن جو۔ ورنہ دی دُکھ درد پِنو یانگ سہ شامل وا گوسپِن، ن٘ا سہ شامل وا گوسپِن۔ چا زیربا نہ دی دُکھ درد پو ن٘دانگ گنگمہ اِن بلتی قومی فری اِن۔ دیو یانگ برا وا زیرے، یانگ کھرکو وا زیرے، یانگ خپل وا زیرے مین جو۔ ن٘یا دی گنگمہ ن٘دانگ بلتی ککا فونو ن٘دانگ خسمسے ن٘دانگ دین لہ امداد بیا گوسپِن، ہیلپ بیا گوسپِن۔ ورنہ یانگ چی زیرے جو دی۔ ن٘ا سی السلام علیکم۔ ن٘ا سی ن٘ا لہ ینگ دوکپی، ینگ ہدے ہا ننگ میدپی۔ ن٘ا دوسے تا ننگ ژل لہ سونگسے یودپی۔ اِنا جو۔ ننگ فروپا کھو سہ مِنگا بیا یود، ن٘ا لہ سہ مِنگا بیا یود۔ گورنمنٹ یانگ لہ چنگ مِن سہ؟ گورنمنٹ دانو چنگ تھونفون مید۔ گوندے چی چی تھونسید گوندے خرچہ۔ آٹا واٹا دے قسم۔ ہاں۔ اچھا جو، ورنہ یدانگ دی ننگ پو مثال کے طور دینی جقمہ خسوم سونگ جو، ورنہ ککن لہ مثال ن٘دانگ ینگ ننگ چِنگ کرایہ لہ دوگین جو، ورنہ دوسے گورنمنٹ مثال کے طور سو زیر چا پایو سامان مِنسید زیرے جو۔ اب سو سی اتنا رقم چی دی ننگ پو تنگمی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دی ننگ پو تنگمی حوالے نو یا دی نقصان سونگفی حوالے نو درونگ تک پو تعاون بیاسپا یودپو ڈپٹی کمشنر نہ جی بی ڈیم اے پا لہ ن٘یا لہ ٹن رے رے ننگ کُن لہ تھوبسید جو اور تھیلا رے رے نو خوردنوش، اشیائے خوردنوش یود جو۔ باقی گوندے دی ریلیف کیمی مدد کھہ مختلف می اونگسے دونی سی گوندے تھون چُوکفی یودپی تعاون کُن دے مختلف می نی سی تھون چُوکفِن جو، دے نی زب تھونگی چِگانگ گوندے چھونچی تھون چُوکسید جو۔ باقی ینگ انتظامیہ جونگ لو نہ ینگ چنگ درونگ ن٘یا لہ تھونفا مید جو۔ ہاں، ورنہ ن٘ی مشونگ دی ننگ پوی نو مِندہ بجی غے مِندہ کھونگ ننگ کُن ژھکسے جو۔ ورنہ دینگ نو حقدار پو اِن جو۔ ککا معذور یود جو۔ ورنہ یدانگ سو سی امداد بید نہ جو۔ ورنہ ن٘ئی دوست چِک یود جو کھُوری فیاق پو سعودی عرب یود جو۔ اسماعیل خواجہ کھُوری فیاق پو کیرس اُرل نہ اِن۔ کھُوری فیاق پو سی اسپیشل دی پروگرام کُن تھونگما نہ کھوانگ لہ درد سونگسے گنگچھے ن٘تی علاقی ککا فونو خسمسے کھوان٘ی 25,000 روپے کھو سی ن٘یا لہ کل تنگسے جو۔ ورنہ دی ریلیف پو ن٘یا سی دِرِنگ کھیونگفِن پا جو۔ ورنہ یدانگ لہ ن٘یا سی سوشل میڈیا کھہ یتی شزدے یدانگ سہ ن٘ئی ازیب اکاؤنٹ یود جو۔ دی اکاؤنٹ پِنگ یدانگ تونگ جو۔ ورنہ ن٘یا سی دیکھہ ہرژِسے جو 25,000 روپے۔ ورنہ دیکھہ حقدار کُن اِن جو۔ ورنہ یانگ یو کھید بین جو۔ ٹھیک اِن جو، انشاءاللہ۔ کھونگ مِندہ ژام یود نہ جو دے۔ ٹھیک اِن جو۔ ستونگ یو ساغے جو۔ ٹھیک اِن جو۔ یانگ کھونگ لہ فید بین جو، دیو ن٘تی کیرس پہ چی کل فین جو، ن٘یا لہ اسپیشل وانا اسماعیل خواجہ بہت شکریہ۔ یری انچن شزدے زیر جو، یری خلوص اِن جو، یانگ چا زیربا نا ککا فونو خسمسے سعودی عرب ژوخ ملسونی کنا یانگ ن٘یا لہ دیکھہ دی ہیلپ بیاسپی، امداد بیاسپی، وانا دی طرف سہ یانگ لہ ن٘یا سی شکریہ ادا بیت۔ وانا یدانگ سُو سی سہ کل بین ن٘یا ایزی اکاؤنٹ یود جو، ایزی پیسے اکاؤنٹ مینت، یدانگ کل جو پینے ن٘یا لائیو پروگرام بیاسے یدانگ لہ ن٘یا سی دی پینو دیکھہ تھون چُک کھن جو، یا جو، خدائی فقدہ، یدانگ چِک ہلتون شوق جو دینان کُن۔ اسماعیل خواجہ صاحب، یانگ لی شکریہ ادا بیلا۔ اسماعیل خواجہ صاحب، یدی شکریہ جو۔ یانگ لہ دی بری متاثرین کُن ایتیونگ اونگسے، بری عوام ایتیونگ اونگسے، یدانگ سی ن٘یا لہ تعاون بیاسپی۔ آپ لوگ کا جو ہے نا تہہ دل سے مشکور ہیں۔ ورنہ دُکھ درد اینو ن٘تانگ بلتی قوم انشاءاللہ ہمیشہ ایک دُکھ پر رس پن گوپا نہ ایک یود پن، ن٘تانگ ادب بلتستان ہمیشہ ہر وقت اتفاق و اتحاد کی دُکھ پر رس پن جو۔ ورنہ یدانگ ژھنگمی انچن شزدے جو۔ بہت شکریہ جو، ن٘یا سی ایزی اکاؤنٹ مینت جو یدانگ لہ، یدانگ سُو سی کل بین نہ، ریلیف پو، یتی می تخ سی ن٘تانگ دیکھہ تھون چُک پن جو، انشاءاللہ چا مسئلہ مید جو، یدانگ سُو سی خمول کل بین نہ، یدانگ امداد چاہے جو، چا دو ننگ کُن بالکل ژھک سہ تباہ سونگسے مید پن جو، دُکسا مید پن جو، یدانگ امداد بے جو، یا جو، خدائی فقری۔